جيسي هي من ۾ شڀ سنڪلپ ڌارڻ ڪيئي، منه سي ڦر اشڀ وچن نهين نڪلينگي. ڪيسي؟ آئيي ديکتي هين آج ڪي واڻي ۾. جئ رام جي ڪي دنانڪ 5 ڊسمبر سوامي ليلا شاھ واڻي ۾ آپ ڪا سواگت هي آج ڪا وشي هي يش ڪب سوامي ليلا شاھ مهاراج جي ني ڪها هي ڪي تم بي يدي شڀ سنڪلپ من ۾ ڌارڻ ڪروگي اور اشڀ وچن منه سي نهين نڪالوگي سوچ سمجھ ڪر چلوگي تو ڦر سڦلتا هي تم سي سويم هي شڀ ڪاريه هوتي رهينگي ڦر تو تمهارا بال بي بانڪا نهين هوگا، جهان جائوگي وهان يش ڦيل جائيگا، پرتيڪ تمهين چاهيگا، تمهاري هردي ۾ امنگ، پريم، اتساهه، پرسنتا اور سجنتا ڪي لهرين اتپن هوتي رهينگي، تمهارا ڦر ايسي ايوگيه ڪاريه ڪرني پر دل هي نهين هوگا، جس سي دوسرو ڪو هاني پهنچي اٿوا تمهارا من اداس هو، جئ رام جي ڪي، دکو ڪا انت نهين هي. هريشچندر آدي ڪي تپسيائين سمرڻ ڪرو، ڌرم وير، ستيواديون، شورويرون ڪو ياد ڪرڪي وير بنو، تو دک دور هو جائينگي. جئ رام جي ڪي. تاريخ 5 ڊسمبر سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي واهه واهه ڪڏهن. سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته توهان به جيڪڏهن شڀ سنڪلپ من ۾ ڌارڻ ڪندا ۽ اشڀ ٻول وات مان نه ڪڍندا، سوچي ويچاري هلندا ته پوء ته پئون 12 اٿو، توهان کان پاڻهي ئي پيا شڀ ڪاريه ٿيندا، پوء ته توهان جو وار به ونگو نه ٿيندو، جيڏانهن ويندا، تيڏانهن واهه واهه ٿي ويندؤ، سڀڪو توهان کي پيو چاهيندو، توهان جي هردي ۾ امنگ، پريم، اتساهه، خوشي ۽ ڀلمنسائيء جون لهرون پيون اتپن ٿينديون. توهان جي پوء اهڙي اجوڳ ڪاريه ڪرڻ تي دل ئي ڪانه ٿيندي، جنهن مان ٻئي کي هاڃي رسي يا توهان جو من اداس رهي. جئي رام جي ڪي، دکن جو انت ڪونهي، شورويرن کي ياد ڪري وير بڻجو ته دک دور ٿيندا. جئي رام جي ڪي. او ليلا شاهه ديا جو ساگر. او ليلا شاهه ديا جو ساگر. او منهنجو سائين ديا جو ساگر. او منهنجو سائين ديا جو ساگر. او مون کي ڀري ڏيندو پريم جي گاگر. او مون کي ڀري ڏيندو پريم جي گاگر. هو جي هو. او ليلا شاهه ديا جو ساگر. او مون کي ڀري ڏيندو پريم جي گاگر. او ڏسي منهنجي دل ٿي ٺري. او ڏسي منهنجي دل ٿي ٺري. منهنجا ستگر او منهنجا بابل او منهنجا سائين. او منهنجي سائين ۾ اهڙو آ جادو. او منهنجي سائين ۾ اهڙو آ جادو. او ليلا شاهه ۾ اهڙو آ جادو. او ليلا شاهه ۾ اهڙو آ جادو. او ڏسي دل ٿي وئي بي قابو. او ڏسي دل ٿي وئي بي قابو. او ڏسي منهنجي.